السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. يار همت ڪر بس الله مالڪ ڪندو هاڻي سائين توهان جي ٻڌي ٿو اميد انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو جي ها. شڪارپور شڪارپور ڀاء اچو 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 رڪشو تيار آهي ٻه ماڻهو کٽ لاء هليا ٿا هلون اچو اچو جلدي ڪيو شاباش. اچو هل اچو. هل سهڻا هل همت ڪر ماڻهو ويا جان ڇڏائي. ها سگهه پر ڪم. ٽيم پورو ٿيو آهي ويو ڄاڻ اچي رڪشو پڳو. ها اچو بابا اچو اچو. هڪڙو منٽ بابا همراهه اچي ٿو اچ بابا اچ گهمي آ گهمي آ شاباش گهمي آ هلو. شڪارپور هلندؤ نه؟ ها ها ها. ماما ٿورو اثر ٿو ڀاء ائين. هيڏي ڪاڏي هيڏو ويهه نه. هيڏو ويهه هيڏو ويهه. ابا سر ڀاء ٿورو. تان به هلندؤ نه؟ نه با مان ائين ويٺو. ته پلا نه با ڇو جاء ويٺ سڙائي ويٺو هارو برو. ها ها. اهو وري لشڪر وارن جو اهڙو فيشن ٿي ويو آهي نه ماڻهو هسڪار ويا ڇڏندا آهن ته جيئن هو ڏسي ڪير آخ ته پاڻ ڀريل آهي. ايڏا سهڻا ماڻهو آهن اهو هاڻي معنيٰ هلڻ وارو همراهه نه هيو. هل ادا استاد هاڻي هلندي نه با ماڻهو پورا آهن نه. ها ها. ابا ڀلا اڃا ڀلا ڇا اڃا ماڻهو ڳالهائيندئي ڇا؟ نه بابا هلون ٿا هلون. هاڻي ٻڌ هيڏي آ ٿورو هيڏي آ. مان جيڪو آ سو ٿورو يار مريض ماڻهو آهيان ساقي جو به ٿورو اثر آهي. ٻيو سواري ۾ الٽي ايندي آ مانکي. هاڻي ائين ڪر مون وٽ پئسا آهن ٻڌل 1000 رپيو آ. مونکي هڪڙي ليٽر واري بوتل آڻي ڏي ۽ ٽي چار جوس به آڻي ڏي. بابا شڪارپور تائين ڪلاڪ ڏيڍ ته لڳندو نه. ته مانکي وري جيڪو آ رستي ۾ مجبوري آ نه بابا سمجهه ٿو ڪر نه. جلدي ڪر وٺي آ وٺي آ وٺي آ پوء مان اتي ڪرائي ۾ 1000 ڏيانس ته اتي کڻي ڏيو. ٻڌل آهن نه پئسا بابا اسان کي وري کليا نه آهن. ٻڌل پئسو کڻون ٿا پيا وري. 1000 کڻندو آهيان ڇو امن نه آهي گهڻا پئسا نه کڻندو آهيان کيسي ۾. ها چڱا به نه ٿي. چڱا به نه آهن نه بس 1000 هڪڙو بدل کنيو آهي انهي ڪري. ڪوئي منڍي لاهي وڃي. اچي وٺ هي بوتل هي جوس پيو پيو. اڙي واھ ڙي واھ واھ ڙي واھ ابا ڳالهه ٻڌ نه. ها. پئسا کليا نه آهن نه 1000 بدل آ. ها. پوء شڪارپور پڄنداسين لازمي تون تيل بيل ڀرائيندين نه پيٽرول. ها ضرور ڀرائينداسين. پوء اتي 1000 کليو ڪري تون پنهنجا پئسا جهلجانء بابا. ڪو مسئلو ئي نه آهي. هاڻي نه ڏيندين. هاڻي نه 1000 بدل آ اهو ڏيان ٿو اتي توکي مان ڀلا. مٽ سٽ ڪيان ڏيان تان کوليان. بابا اتي ڏيان ٿو ڪا ڳالهه ئي ڪونهي نه بابا اڇا ڀلا اي حساب ڀلا اي هو ٿوري ڏينداسين توکي اتي. هوي هلڻ واري ڪر. هيڏي ڪاري ٽيڪ ڏي هوڏي ٽيڪ ڏي نه. هوڏي ماما توکي ٽيڪ ڏي ڇا. پراڻي ماڻهو کي هڻي ڪٿي ڇڏي. بيمار ماڻهو نه ٿورو. هيڏو لو. ادا تون هن کي ڊرائيور کي اسٽارٽ ڪراء نه بابا. هلون ٿا هلون ٿا استاد هلو بابا. وري هيڏي. اڙي بابا ٿورو سوچ. استاد بيهه استاد بيهه ٿورو. بيهه با بيهه. بابا هن چاچي کي لاهيو. بابا بند ڪر ته بابا استاد. هڪ منٽ هڪ منٽ. بند ڪر بابا مان اڳيان ويندم. اي چاچو صحيح نه آهي مان ادا منشي واکي اڳيان ويا. هلو تا جڳهه ڏيان ٿو هلو هلو. بابا اڙي وارو ماڻهو آهي چاچو پراڻو آهي. بس جام ٽيم نه آهي دا ٽيم نه آهي. اڇي ڏاڙهي دا به بابا جهڙو ڏس ته يار. هلو هلو هلو. هاڻي گهڻو لالچ نه ڪيو نه ماڻهو بس کوڙ آهن هلو. هلو تا. ابا توکي وري ڇا آهي؟ هو پنهنجي سائيڊ ۾ ويهي نه. ويٺو آ ابا. استاد تنهنجو نالو ڇا آهي ابا؟ منهنجو نياز علي ڀاء. ابا نياز علي هاڻي ڏس پوئتان هو نٿو ٺهي ڪراڙو ها هتي وري هي به مون سان نٿو ٺهي مان هاڻي ڪهڙا پئسينجر ڪيا آهن تان ڀلا هي ڇا آهي؟ اري دماغ تنهنجو خراب آهي بيوقوف آندو ٿي الائي ڪاريگر آيو آهي. اڃا مان بيوقوف آهيان؟ گراهڪ. تون جي تاشي ڏاڙهي آ يار هي. سواري وارو گراهڪ. ڇا چوان اڙي توکي به شرم نه آهي ها مان مريض ماڻهو وري ٽيڪ تي چوان منجي هن کي لاهه يار اسان کي ڊيوٽي تي وڃڻو آهي لٽا خراب ڪري ڇڏيائين لاهيس بابا اسان مريض ماڻهو ٿورو ٽيڪ تي ويندا آهيون نه مريض ماڻهو آهي بابا پنهنجي ادا منشي بيهه هڪڙو منٽ منشي بيهه هڪڙو منٽ مان ٿورو لاهان ٿو بابا هاڻي ڳالهه ٻڌ منشي هي جيڪي تنهنجا پسنگر آهن نه جيڪي ٻئي مان سان نٿا ٺهن هوڏو ڪراڙو نٿو ٺهي هيڏو هي نٿو ٺهي هاڻي تون ائين ڪريس تون هي چڪر هن کي کڻي وڃيس ها موٽي اچيس پوء ٻئي چڪر ۾ مان توسان هلان ٿو ها. اڙي بابا هيڏو ٽيم ضايع ڪيو اٿي اي تون. نٿا ٺهن ته مان ڇا ڪيان بابا هاڻي. بابا جا پيسا ڏي. ڇا جا؟ پيسا اي بوتل آ جوس ڪرايو ڪير هي ته ڏيندو؟ منهنجو بيمار ماڻهو آ دوا آهي نه منهنجي. بابا تنهنجي دوا نه آهي. اڇا. پيسا ڀريا نه دوا جا. ها اهو مان جيڪو توکي چيو هوم ته ڪرايو ڏيندومانء ڪڍجانء. ها ڏيو. پوء جڏهن مان هلان ئي نٿو ڪرايو نه ڇڏيندو ته ڇا مون ڪڍجي ڀاء. اڙي يار بيوقوف لڳي ويو اسان. يار تون به اهڙا اهڙا ماڻهو ويا آهن گهٽ ۾ خيال ته ڪر نه. بابا. هاڻي بابا تون هيئن ڪر تون هي چڪر هي پڄاء يا شڪارپور ٻئي چڪر ۾ ماڻهو کڻندي نه وري. پوء مان توکي پئسا ڏيان ٿو 1000 رپيو حاضر هن سامان جا به ڏيان ٿو توسان هلندم مان ڪرايو به ڏيندم مان جيستائين مهمانن کي پيائي اچان مهمان ويٺا آهن منهنجا. اڃا مان تنهنجي چنڊري کڻندم وڃ بابا. مهمان ويٺا آهن نه مان انهن کي پيائي اچان ٿو نه موٽي. بابا وڃ گم ٿي هلو سگهو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.